کݙہیں حوا دی ڄائی دا ساݙے دل اچ حیا راہسی، یا خانیں دیں حویلیں وچ ایویں لیلام رہ ویسی۔ جی السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ ناظرین، اینجھے ویلے جیڑھی شخصیت نال اساں موجود ہیں، ٻہوں خوبصورت شاعر ہن، ٻہوں خوبصورت لفظیں دے مالک ہن، حسنین جلباݨی صاحب۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے، اپݨا قیمتی ٹائم ݙتے نے، اساں انہیں دے بے حد مشکور ہیں۔ انہیں دی ہک پہلے میں پچھلے سال ویڈیو بݨایا ہم، جیں کوں عوام نے بے حد پسند کیتا ہئی۔ دوستیں میکوں واٹس ایپ تے مطلب میسج کیتا نے بھئی، حسنین بھائی دی شاعری ساݙو ضرور سینڈ کرو۔ ول کجھ مطلب یوٹیوب توں ڈاؤن لوڈ کر گھدا نے، بے حد پسند کیتا نے۔ تے اڄ حسنین جلباݨی صاحب دی ولا ہک ویڈیو بݨیندے ہیں، ولا ہک خوبصورت جیں، کمال جیں شاعری انہیں کنے سݨدے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند آسی۔ شکریہ حسنین جلباݨی صاحب، اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ کمال محبتاں سئیں، وسدے رہو، آباد رہو، شاد رہو۔ شکریہ نوازے، ساݙے کن تشریف گھن آئے وے، ساݙا ماݨ ودھائے وے۔ کمال محبتاں سئیں۔ سئیں محبتاں۔ آؤ ناظرین، ہݨ سݨدے ہیں حسنین جلباݨی صاحب کنے انہیں دی خوبصورت جیں شاعری۔ حسنین جلباݨی صاحب۔ کمال مہربانی سئیں غفار صاحب دی جو ساݙے کنے تشریف گھن آئن، کمال محبتاں سئیں۔ سئیں، تابعدار۔ تے جیڑھی وی انہیں دی ٹیم ہے، اساں انہاں کوں خوش آمدید آہدے سے، کمال محبتاں سئیں۔ محبتاں۔ تے ہک میں ݙوہڑا سݨویساں، اوں توں بعد ہک غزل سݨویساں، انشاءاللہ تساں پسند کریسو۔ انشاءاللہ۔ تے ہر گودا گندرے روپ دے وچ رت ہر مظلوم دی چٹ گھندے۔ واہ واہ۔ ہر گودا گندرے روپ دے وچ رت ہر مظلوم دی چٹ گھندے۔ کیا بات ہے۔ ہر بجٹ دا کوڑا وعدہ کر ݙے ہاں تے گہرے پھٹ گھندے۔ واہ واہ، واہ واہ۔ ہے ہیلا کے لہو پیوݨ دا ݙٹ ظالم لہو دے مٹ گھندے۔ کیا بات ہے۔ بݨے مخلص کوئی حسنین توڑے بھاویں کھیر پلاوو پٹ گھندے۔ واہ واہ، واہ واہ، کمال ہے۔ غزل ہے غفار بھائی ہک۔ صحیح، ارشاد۔ سوال اے ہے، واہ۔ کیا ساݙے نصیب وچ شام رہ ویسی؟ واہ واہ، واہ واہ۔ سوال اے ہے، ہاں۔ کیا ساݙے نصیب وچ شام رہ ویسی؟ واہ واہ۔ ساݙی زندگی دے وچ یارو اندھارا عام رہ ویسی۔ کیا بات ہے، واہ واہ۔ اساں کݙہیں کہیں ظالم دی بغاوت کریسوں۔ واہ۔ اساں کݙہیں کہیں ظالم دی بغاوت کریسوں۔ واہ واہ۔ یا ساݙے دل اچ درندیں دا احترام رہ ویسی۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ اور ساݙی مکرر ایہو شعر۔ کمال محبتاں سئیں غفار خان، شکریہ نوازش۔ غفار خان دی فرمائش دے اتے مکرر کریندے پئے سئیں شعر۔ ارشاد۔ اساں کݙہیں واہ واہ۔ کہیں ظالم دی بغاوت کریسوں۔ واہ واہ۔ اساں کݙہیں واہ۔ کہیں ظالم دی بغاوت کریسوں۔ واہ واہ۔ یا ساݙے دل اچ درندیں دا احترام رہ ویسی۔ کیا بات ہے۔ اور ساݙی نسل، ساݙی فصل کݙہیں پیریں دے بھر تھیسی۔ واہ واہ۔ ساݙی نسل، ہاں۔ ساݙی فصل واہ واہ۔ کݙہیں پیریں دے بھر تھیسی، یا وت جاگیرداریں دی ایویں غلام رہ ویسی۔ واہ واہ واہ۔ اور اے اڄ دا حال ݙیہدا پئیں، لکھاں انسان کسدے پئن۔ واہ واہ۔ اے اڄ دا حال ݙیہدا پئیں، واہ۔ لکھاں انسان کسدے پئن۔ ہاں۔ ݙسا ایں ابن آدم دا ایویں قتل عام رہ ویسی۔ کیا بات۔ سوال اے ہے، کیا ساݙے نصیب اچ شام رہ ویسی؟ ٻہوں اعلیٰ، ٻہوں اعلیٰ۔ اور جو گونگا ہے، جو ݙورا ہے، واہ۔ جیڑھا سچ نہیں الا سڳدا۔ واہ واہ۔ جو گونگا ہے، جو ݙورا ہے، جیڑھا سچ نہیں الا سڳدا۔ واہ واہ۔ ساݙی وستی دی مسجد وچ اوہو امام رہ ویسی۔ واہ واہ، واہ واہ۔ کݙہیں حوا دی ڄائی دا ساݙے دل اچ حیا راہسی۔ واہ واہ۔ کݙہیں حوا دی ڄائی دا ساݙے دل اچ حیا راہسی۔ واہ واہ۔ یا خانے دیں حویلیں وچ ایویں لیلام رہ ویسی۔ ہائے ہائے، واہ واہ۔ ساکوں حسنین بھالا ہے، بھلائی دا سبب بݨسی۔ کیا بات ہے۔ ساکوں حسنین بھالا ہے، واہ۔ بھلائی دا سبب بݨسی۔ واہ۔ ساݙی تقدیر دا پہیہ کݙاں تئیں جام رہ ویسی۔ کیا بات ہے۔ سوال اے ہے، کیا ساݙے نصیب اچ شام رہ ویسی؟ واہ واہ۔ ساݙی زندگی دے وچ یارو اندھارا عام رہ ویسی۔ کمال محبتاں سئیں غفار خان، شکریہ نوازش۔ واہ واہ تے ولا واہ واہ، کیا بات ہے۔ خوبصورت جیں شاعری سݨدے پئے ہاسے حسنین جلباݨی صاحب کنے۔ کمال محبت۔